وهجاج إن مركلة إسوسو نخد ونقصنا ينهبدا إذن كلا نهاي ساحب يال مال والبعد جوكتان يوسي والباو ما خلقين ويدين كوغوسو غارا يو مركان سيدا هتوري برامشكا تكون مقشين ببرامشكا وحا سيوة دجرا هل كان إذن كلا سعودسينا يو انتو وهبدا كباحا يو أنيقو أبوكر علي عداوة يو سيدا وكلا السهرو عبد حسين سهرو داني سهرو بل كوسو دو مركلة برامشكا هلا السلام عليكم ارو واهكاك واك حماي دغيستاس خدك تليفون كا يا دربك غوي بل ان سهر برامج كسلامها جمعها اما بموزغي سلامها ورباهنتن سيتي او markasi ان انت بدن دغيستياشينا اما اصحابت برامج كان يغو كخيرن اي markasi ان يعني markasi هودا يسوس سو مرسيان مالمها جمعها سلامي markasi لا اروريي todobaadka ay noo soo dhaafnay bal aan adiga inuu markaas kugu hormari doona oo yaani aynu markaas yaani fiirinina galabta qofka adiga kugu hormari doona waxaan santa ugu karmaanta wal xal salaama hadaan dhaho waxaan cabsanaa dad badan inay iga xanaaqaan haye laakiin jamac ayaan ka qabanaya waxaan salaamayaa guud ahaan umada Soomaaliyeed khaasatan ku dhaqan gobolka Shabeelaha dhexe adiga ugu karaan oo ugu salaamayaa koo koo anoo ka khaadi dadka dhan markan oo markaas yani barnaamijka aad dagaysanayay kuwa kuma khaleena oo Hirshabeelle deganaankaaga khaadi faan een marka adiga galabta walow waxa la isleeyahay een sahro markaas ma leedahay qof iyada yani een aad ugu weyn oo markaas een xogga markay aragtayada dhan bay naxayso yani wadnaa istaagay waxa ma jirtaa oo kan ciidan hadda aan si qaas aan u salaamayo laakiin waxaan si qaas halkan ugu salaamayaa hooyaday aabahay aabe Cabdi Xuseen Umar iyo waliba hooyaday Farxiye Cabdi Xasan salaam baan wada umarsiinayaa kulli walaalahayga waan salaamayaa umad Soomaaliyeed waxaan leeyahay jumca wanaagsan adiga dhankaaga u fadhiyaa aan aadad uba santahay walow markaas ila hadda marmarsiyaga muuqata waayo aan khuf adiga si toos u salaamaysto markaas khaas ku ah majaro salaanka fognaas majoogtada walow maqla sirfakneys majirta laakiin midaba u fadhiyaa cid si qaas ah u salaamayso qayba dhahay barnaamijka inaan ku maqlaan jacala dagaystayaasheena waxay nagala soo xiriir karaan 6123 sidoo kale waxay fariimo noogu soo gudbi karaan furaha 7 4 2 8 7 7 eber 6 7 4 2 8 7 7 barnaamijkan waa barnaamijka muusiga iyo salaamaha cidda hambali u direyso cidda si qaas u salaamayso galabta waa la soo fadhiyaa ugu arkayso dhowrta adag uga gaaday niga macnaa oo fadhiyo maanta dhan ina soo yuq soo do adiga waa mugta ina soo hadlay haa gale macnaa aan yaani dagaystayaasha inta badan ka xabado maxay horta qofto wadaaga saaxiibo ku tiina jirta magacaadeeda magacaadeeda waxaad moodaa hadda dagaystayaasha gale inaad iyada inta badan ka maanta magacaada ay igu wareegto yaa ah hadii ku sheego Halim ya Halim ay saas bilaa magacaada سا ilaan inta badan barnaamij kaftan wadaag marka aad dadheenayso qofta macnaa inta badan marka Allah raaxo ku jirta buqte ah si fiican ha ah wala magacaan wala diga la raax to si rikta ya ra ha siraad la di karaa ah siraad da ayada ay adiga ta saarax to adiga ta dib saara ma atriish hindi ma hindi adiga ta dirti ma ora وأنت ترى تحت أثري شيندي سارة أري سارة إنه يكون مخلص ومعقول وهذا يا مين مخلص إيه سارة سارة معقول حاضر يعني اللي مخلص نعمل له أبو روم يا مين مخلص ما عرفون نعم فرن فوت أت سارة هذا جلبت محا وصل ترى ده شنيا كل يعني كشي لا بتاع تكسر أبو مقرف مفرن روم إيش هذا واحد مفرن واحد مقول عدكم مخلص ماله هذا مخلص ماله آه أنا قاعد وحير ما شيء كلامه وروح عرب تقول ده إلا أمان أمان هديرت أمان ت أمان كوال هدي العلا هدي سفري حكاك سقوا إيه سارة إذا غيرت مالله ميا غبدين أنا طب عبر أبوكر أبوكر لا كدا هدي أبوكر قاعد أنا استخوف كالمست إيه رالا وماشي أبوكر علي محمد بالكوكب له أنا هدا أبوكر هدا قاعد أنا استني أبوكر كالمشي من جوا قاعد ما هات وحوا أسفر قرنين إذا أدوني سينا سقط وسلنت وسلام كرتها
مرسي هذا سارة سارة يو حليم حليم اسمه شان كوا وطني وسلام وطني ووالنتا سلامتي وط لا تكذبوا وسوا نجستياشي وبركة سهرة يو يا وحكة سنة بوجت لافة يا سلامي نوع مذوق أكتر نوع مذوق كون مذوق أكتر بده حتى سلامت اليوم يوصوا على كرتا هذا وراء وده شيء كده ما كاره ونو سلامت سلام أبو أنت مسلمين دولي جبتنا سلامات كوكو جمعة ونكسر جمعة لما تأناك هذا بلا بدل كود جمعة مبارك ونبو مبارك هذا عيد مبارك هذا ونبو عيد لا ها عيد صح أنا أقول يا سخاص سلامي نوال الله مو لي قارن أردود باش يو سلامي باش ميا نوال قريب دحمل دم أو ما هي قريب دحمل قارن نوال أنا قارن قريب دحبو صح وا وقت مرك هذه سلام تقول لي مكان هاي سلام خوفة سلام منا عس دوسة ميا خوفت أنا دوسة سلام تحاجيري كلام يكون سو كعدة معنا ميا أرنت هذا صور كاي أني على رأي ما حد أرنت هذا وح أفهم ما معناه إن يعني نسحب هذا بدين مفند مرجع حجياش هذا بدين حجياش ما لعب مركم كوشيا سحبتني معادله إيه ما يروح أو تعلي ده الله أنا سوق بين تسي كذا السلام عليكم هلو وعليكم السلام ان جمعه وناقصن ولا السودو وهل كانت جوتتي ما قاعده ان سمارا حافظه انت بداغت جوتا اد بن كو سو دبينا او مركاسي غلب وناقصن انه كلنا هاي وحن في برامجك سلامها جمعها واد لا سوتها يا ربا انت نسيت اها ويا كله رجور بيسا يا سخاص السلام عليكم مركا حتى ها صاحبك ورك يا صاحبك انا قال ما لا يوته صاحبك بدي عن ميا اكو فاهم انا صاحب مغيس لا منا سك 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 منا واحد رواي أسي نو كم قالوا واحد سلام واحد أنا وحيلته خفته منا مقعد سمارة ميت سمارة منو ها يعني سمارة واحد مدا منا إنا يعني أصحاب بدنا إلى ذا يذا حتى إلى نوع الله قبر كنا كول سما يدور سارة جوت قبر لا قبر كنا كول سوا كانوا أكل بحلمها لكن سمارة وايس ناقصي وايش أكتي أي أليس ذاك مقلويسي أنا راح أكون مقلوة يعني ما قاعد أخرف خلاص غير تمشي جوكر عن سلام يا دال حيسهان بقولان كجير كسيبها قلبك بلد عشقي كسلو تنكوبا خيا أنا مع ناس خفت عن سمارة للي هاي إلا هدا وحا سلانتي مقاينو كلي وحا أنا سمارة من سلامي سمارة وسلانتي واحدة أنا في سلانتي ها أفورو إيشان وردول بوس كرفة ديريبت هذا واحدة سلام وحيتا قنت هاي ما جوكرا سلامة وحكي اقول له سقاص وسلامه هذا هذيك نعد سقاص وسلام بسم الله عشان كسر شكل اي انا سلام كلا لك عربه خاذك لي يا كاربه سلام تاس بمده هود ومرسينا او خالي يا مسرخس او خالي يا تادي تادي يا خالي سنه رجستا جالس سي ارو تعريف بارا وصل على صبرو هنا اوفر انه كان يا بلانك السلامه يا معنا ما هذا أركي مسيرة إني صاحب كي أم فانت يا أنا كم فوق وش يعني صوما أنا تاني ويت أمام أنا مخلوق ويت
والله سفي عن وما فهمن دبعا والله سفي عن وما مخلين إلا إن يعني حقا وحاجر ورير ورير مقطع جعل جعلنا جرا أي هذا مسك سلانت هذا وهذا وحلاه وهذا سلانت لعل وحلاه جاي بعدين وكم خلايا سلانت هذا مرجع سميت كخال السنة ما بغير سرقة إنه هذا كوس مرسية خلبي كخال سلانت ولا مجعل نين كلا جاء شو أجان أبيك معناه فيري لا لا وقاري ما أنا قبلها خان هذا معناه يعني وحال الربا يعني هذا حاله ما walla wada awoka walla wada yusuf walla wada damaan waa han baa dad hal meel isla joogo marka isla wada shugaansanaayo hadii ma had salaanta yusuf ida ay fagaane yusuf salaanta uu kreetay ay fagaane marka abu gar ka gudub midaasi ilaahay hadartan waxaan ka lahay hal qofood aan salaantid ana maxaa sabay adiga gudud badan ani salaama ani gudud la badan iyo gudud tartu gudud la la macnaa adad badan macnaa ma أنا ورده أنا هل خلبي عليه ده مفهوم قرار أو هل خلبي أقول سخادنا ولا منا أنا قال خوف أي خوف قبل خوف قبل أنا ببيني أدي آخر إنه خوف منا هل خوف لي ببيني مثل أنا هذا اللي لقى هذا عود كساريس منا لحن أريد أنا أذكر منا يعني أبو قرا مركب منه إلا نبوانا هنو أو كركض مداسي وحان ربع عدة سلام يسوع السلام هوا أمرسين يسوع خفت سقاس كاس سلام يسوع بالقلبتة نكاجا مسؤولين والله إن ويا هاي إن عدد بسنت هاي سهر ومركاسي يعني واحد مداس وآش إنك استو يعني عدد وردت منا لكن أنا قاعد أتواكم مرسيوتي أو إلا هذا خوف أنا قصيت وصو سلانت مجرتم فانا أنا قوة كوشة إذا سقاس كو سلامة يعني إذا سلانت لو بدأ إذا والدان سلامة هان كودها أنا بو هو يدي معان فيرا أنا هو يدي معان مركن وأبي خرار دع أنا مفان تاري يا منا أبي هو يسي كشي لا تو سلاماني أو خاص أو سلامة سيدو كلا دمان أصحابتي إذا إنت مركاسي إن إتاقيرين دمان وسلام مفان marka en sidoo kale waxaan salaama en yaani kuwa aniga ila dhashay ama ba en walaalahayga oo markaas ugu horeeyay qof la leeyahay yaani in jowariyo oo markaas in badan aan yaani aad u ixtiraamo oo markaas si wanaagsan aan yaani halkan ugu salaamaa en dhamaan may kala baxsana en markaas walaalahayga ama ba cid ila dhalatay balse en yaani way kala sareeyaan u faan waa faansana laakiin waxaan rawaa cid si qaas ka aad u salaamayso marka laga soo tago jawaariyo jawaari ee waa ku sheedo qaas keedo qaas kal ma jira ee abu kor qoftaadi ay maantii sidee macquul ku tahay qofteeda qofteeda war baad salaamad mi maqlays salaamad tv ga daawnaa wala sheega kala wala ha weena hadda yaani TV قال ما ميبا هذا واحد دهرة معنا خوف هذا خاص جوا وقلبي قتال وواحد بدن مركا عرقته يعني هذا سكون نحن يعني جريسوي واحد سين سلام مرته آه فكس خفت أتأت إجا أشياء دونيس إنها مستقبل كألو ذاك هل كان سنين هذا أقول مرسي ضد كلا أنا وعاجب موقف ضد بدن عمري جيم أرجع سؤال قال ولا أفير لك واحد مضاحي وقا يعني دقي مركي أرين تانو كلا إذا عاد معنا واحد عن سوق حرمة بنت هذه يا إلى إن قدرت بدن تها مركي أنا كده مدا سو عمل وامه ما قدرت بدن يعني إن واحد لقي أبا حد إن يعني خوفك أنا جا خاص كي أها ما بقى إن يعني قلبي كوجر تدان سلامه إن دب عن دقي كلا هذه مركي أسي إن كوني هنا يو أما بجعل إن نرول كل خيب سدان وايكا جاب سنة يانا ما بايكا هرايان بل كبرن إلا قلبي جا خوفه كجرا لو أم قيب سماه لكن خفت على سان ربعه مانت إنها هبذ أمر سلسلان أدم عن بدل عن بل واقرتين لكن مركات سلان تخوفك هذا يعني خاص ككو آه يا جعش هاي إسلا مركا أن يعني عندد بدن أي كجا حمادن أما بخلبي جوا ذا حماتات جلسوا إسلا مركا أن خوفك أن يعني هذا جا سلان تي يعني مد يعني هذا معدن منا أن ورتا أن حقيقة واحدة هاي وحول بو يعني على فكرة وين سه markaas calaf ajiro ilaa adiga qof aad yani inta soo sano in badan aad isla socoteen hadana waxaad arkaysaa hal maalin qora inaad ku kala tagtaan sababtu walow bala cadeyn karo balse in xaqiiqda jirtay waxay tahay yani qofkaasi adiga aad jeceshahay marka in yani aad cadeyn karin inaad markaas nolol la qaybsanaysid ma fahan marka way adagtaa walow inaad salaanto qof adiga markaas khaas ku ah
وأتهي دقيستيال ولي واحد لسه عتام رامش كموزي جاي سلامة يا ورباهين تسيتي دقيستياش هنا قيمة يقدر أنت بقول وحنا جلس حرير كرام وعلين كذا عدد لحظة نيكول لبعتني سدح لبعتني سدح لحظة نيكول لبعتني سدح لبعتني سدح سدح وكله وحنا جلس حرير كرام فروه وتضوى فرتني لو توني زد صدني تضوى إبر ليح حال تضوى فرتني لو توني زد صدني تضوى هالكا أو ستوس إنه جلس حرير كرام سدح وكله هاي فريمة إنه جلس وجب كرام هالك نجلس عتام ورباهين تسيتي ما هذي أنا أقول عننا دنكا إفريما هذا جستياش صدر يا دجستان وحلي يا سلام عليكم مك عجوا أحمد أجوجا حافظة هنت وذاك وحنا هلك إنك سلام يا لمن شغلها ورباهن تا سيتيز إيو سيدا وكل أنتم أمد مسلمين تا إيو أمد مسلمين تا وحون لي وحنا هلك إنك سخس وسلام يا صاحبتي إذا خالجة وما سنت هذا جستي een wa tahay in asxaab kale oo door ah ayaa jira oo markaas iyagu fariimahooda markaas soo dirsanay bal in kuwa kale aad ayaan aan ka horeysiin oo dhageystaha qadka ku jira halo salaam aleekum dhageyste halo dhageyste wa aleekum salaam walaal magacaaga ay halka joogto ana halka ka soo hadlaysa waa ku maqlaa anab magacaaga halka ka soo hadlayso anab galabta waa barnaamijka muusiga ee salaamaha ayaa halkan ka salaameysa walaalo ha haye yaa kala salaameysa maashaalla ada ma santa dhageyste taasina waxay ahayd canab oo naga soo xiriirtay xaafada hantibadaag waxa ayna si qaas u sinaanta xajigeeda abuukar waxaad qarqarisaba waa la soo fadhiya aha haaji ada haaji milay dad miya ana haaji ma haaji margalana baa wax ma imada darwal ma imada haaji kula haaji haaji gaari alla gaari haaji la حاجي لحقنا أصلاً يا ألا بعد معنا؟ آه يا حاجي دخفت هذا معه. أنا جا أبوك روح عن كرة وما أنت عد وسقاس كوسلام معي. إيه وسلام ولا لا وما يس. هذا ما. وقت هاي ولو حد لساعتين وبرام يشكا موزيكا يسلامها أبوك رنان كي فريما هدي أنا وشل عنه. een waata hay ee dagaystahan kale ee markaas isagu fariintii suuna soo gaartay waxa uu leeyahay assalaamu aleekum dhamaan markaas dagaystayaasha iyo sidoo kale wariyasha ka howlgalaya warbaahintan city een waxa markaas uu leeyahay een waxaan halkaan ka salaamaya een ugu horeen een markaas qof aniga khaasi ah magaceedu waa markaas een najmo ayuu leeyahay waxaan joogaa sidoo kale xaafada hantowda gaar ahaan laanta koowaad een marka een galab wanaagsan ay u leeyahay inkastoo yaacni ay jiraan dad kale oo markaas aniga saaxiibteeda iyo marka dad khaas ah laakin een haddii waxa ugu talagalay salaantaas qof mina najmi ala najmi aan filayna yaacni ka soo jawaabi doonto salaantaas isla markaana mid lamid ah hawada ay u soo marin doonto een saaxiibkeeda dhisa iyo adii yaacni walaalkeeda adii waxa noqdo waan isagoo yaa ciddaas khaaska u salaamayso dhageystayaashaana waxaan igula soo xiriir karaa waa 6123 sidoo kale waa eber leex xaalad 7427 aad ku soo beegsan kartaan fariimaha iyo wicitaan toosa abuukar hadii aan dhankaaga u soo jeesto marka laga soo tago inta aan soo sheegtay waxaan ilaa iyo hadda ku daba joogaa waa ciddaas khaaska u salaamayso سي خاص سي خاص خاص معناها لوغ لوغ عمل معاه ارو واتا دغيساس دربا ووصي على راي عن في الايام انه دب اوغو سو لابان دونو برنامج كا انتو سوده ودنا هذا خاص كان اللي ليا هذا اللي احنا معناه مع سي انا صاحب واو اسكلا لاوي اسكلا دري ما دري مركا لا اسكلا لاوي كولا منا صاحب زي سولا ما جبت قطعه هذا صاحب ما هستي محس اسكي خاذا مغيسه يدرت ناقنين لا أم بن حسمت. قول ناق لا أم بن ورايد. آه ناقنين لا أم بن حسمت. ناق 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 لا أم بن حسمت. آه ناقنين مرد. ناق لا أم بن حسمت معنا. فصل وادي ولا تسر. آه من الأول تو اسكوباهي معنا. بدو يبيو
ايوه كاسا سالو لا ده ما اساس ودا بينا يعني امك مهرن لا عرفت مش شيء يا مرت ادبك والله صار في صحه ابو بي ما لك شوف هاي مثلا بوغو كلاطه يا وي بعد ابو اه لا سيتي يا اسبيا لا خير اه سيتي بي انا اسبار ولا ايوه كذا سارة سخاف سلطة ولا تربي واقع مكان هاي أيه أنا بأخذ ساحي الله هذيك كجرت إنا ما تنصب بندك تماها والله كلوا أيضا أنا خفت أني خاص كي يعني إيه خاص عادي وخاص وحول بنقول كرامه تلفك حتى خاص هذا خاص ليه تلفك حتى سنة أيه وردي تلف ويخوف وخوف خوف خوف واتلاف انت هذه وحبه هذه ما انت هذه سعد اي اي لوق لوق مرو والله لازم لامي لامي ما في هذا هذا حتى ها اسد ما قال انا مسكين مسكين ما تا مسكين ما هذه هي عندي ثقه ما هاد كبلاوه ما هاد كبلاوه هو قال لك ما هاد ندير هذا سوق دمي انا لي هو والله حكيت لها يا قبل اللي يرى عاش امس سجل إيو روضة إيو أنا ما هذا هذا كمان كذا إيه منا روضة إيو سهرة إيو ماشي وسا معقول سهرة تطلع يسوق لك كرتامة بل إنه أكلن كي فريمها إن واحد إن واحد لسه عطان صاحب يال طبعا خبيه وقدم بيجي برامج كا موسيقى سلامها وربهن تنسيت سديتن يو سجل debi ever mega hartis ayaad naga maqleysaan jawhar iyo nawaaxi geeda sidoo kale online ka baraha bulshada iyo barta internetka aanu ku leenahay ctfmsomali.com ayaad markaas dib uga dhageysan doontaan oo uga daawan doontaan marka barnaamijka soo idlaado en dhanka fariimaha hadii aan markaan eegno asxaab dhowr ah ayaa iyagu markaas fariimaha mooda inay isa soo daba dirayaan dhageystahan hadii aan soo qabto waxa uu markaas leeyahay assalaamu alaykum ان جمعونا صن دمان دي استياشا يو سيدو كلا ورياشا كهول غلا ورباهينتان سيتي يو دمان داد مركاسي ان نغلا سعودة براها بلشدا وحا اولي هاي ان غلبتا وحا مركاسي هل كان ان كسلام يا اغورين مركاسي هو يديدا او لغو مغا عابو حليمو حسن يو سيدو كلا بهيغا ان وا مركاسي ان يوسف محمد ان وحا مركاسي وصورا عيي ان مركاسي واساقو سي سلام يا وسلام غلا وسي سيدو ان غوف اسيغ مرغاسي خاص هو اهم يعني يعني ولا ولا هي كدخيان او كر مخا انه قرنيسا او ليدهاي ولا ولا هي وحياوا اسكو دبدريسا انه سو بندق دغستيشن هم خلانه ولا ولا مفهمه ما فهموي اي ولا ولا ها كدخيان معناها شيكو سخراو صاد وحس لا دد قرات دانه اكدخيان مرغا خوف داس عازي عاد وسلام وتوس معناها دي دعده اني كم خلص حد معقول ما فهمت magacayd marka hada idin soo bandhigana waxa oo markaas leeyahay waa in yani in hiba markaas in aan salaama ay leeyahay oo markaas aniga khaasi ah oo aan si dhaba u jeclaayo leeyahay macnaa walaa walaa jeclaan wada fan hada degistation of am at no phantom oo laakin mid dadan u fadhiya inteen ma oo fadhiya aya aniga yani in warta dad badan asuugay salaanteeda sida hada ila tah oo markaas dhahayo abu kartalo galabta iyo salaami doona ani hata dadka kor u haya dadkaas aan ku jiraa jumcada kalno igna ila jumcada waxa laga yaabaa qofta inay ma qashan walaa hada toos ma maqleysno jumcada asna ugu cilnay hadan waanu sheegay maxaa walaa galabta ugu degantay aad ayay isaarantay ma had ma argus ma maad waan way aan doona laakiin marka hore adaa ugu horeeyay 0 muqsa oo aan ma walaa jeebay 0 muqsa neyo
يعني أبوك اللي قلبته دميس كان صارنا ولا معناه سو حيا سلامي سا خاص وسلام زاد كنوا سلامي ده إذا حتى ضدري سيرتك ورا شيء كذا سكورة تليفون كهاد لوجا جو يقول بتماها مر والبا وحأرك أضم مش خلص ما عندي حبيبتك ويس لك حبيبتي ضع صار وما أنت إنه أنت اللي سلام لا لا أنا معناه حبيبتي ضهش ما يودن بس هالس نقرأ يودن بس نبينا شفت والله إيش هيجري والله أنا خوف يعني خوف حبيبتي ده حبيبتي ما حلا قدها وقت إيش أقول هذا أقول دوني لكن خوفت أصلا ربع هنا هذا بس أنا عمري سيس خوفت أصلا قاعدة أرني أنا اللي وصدوف ما رتع وحافظ تيجي معنا يا أنت هذا حافظ كأجر يسمى الله ما هنا لكن مدة كل إنتان شو كان سنة كعب سنة هذه هنا حوجا ساس ما فهمي كذا كذا خرابي معنا هذا دي خوف لسلامه يعني خوف كلا يسكسو بحجر يعني هذا لا هذا قلبي مجرح هذا خرابين هذا يعني قلبي قد خوف مر خوف خوف سلام سماراها وخوف سلنتي أيه عدة هذه سقاس كاس سلامي سنو أفديها سمارا وكغالبا هذا واحد سقاس سلامة سمارا إيه إتلا سمارا يا سلامي هذا سلام كم إلى بكش كسوق هذه من بمشى كسوق هذه ما تبى مل ملاي الله لا سمارا مركز سبب من شيء كرتا إلى سلامها ويبدي هنا ودور نوع وكل بحاء مركز سلام تنوع وسلام هذه النوع سمارا بالسلام يا قرية إيه سلام سلامها وكل بحاء سلام وبحاء جرتوا صاحب تنمو إسكا عادية سلام واحد جرتوا ولا سلام مركز ولا تنمو جرتوا سلام وحا مركز جرتا يعني لا ده يعني أبو كر أذو أنت ترنايو أحد وحديدا تأخفك أسقاس كأسنا ميس إنا هذا معنا إنسهر وأذب فيري هذا وديدا إنا خوف سلامت ما أني أذ أنت فدنا ما وما هذا حق فدي ما ندت سلام تشكنا وسلام ما شيء قد هو تاري سلام سلام صاحب تنمو سلام ولا تنمو سلام صاحب تنمو صاحبت المدوى يقلب أحد عين ورقوشكت إذا ورقوشكت وسمارا ورقوشكت عدس إذا في الأسوكة إذا السلام عليكم السلام عليكم قلبوا نفسنا صدوا إن هل كانت جوكتتي ما قاعدة عدك سارة وخاتسي أن سوما خلنه حافظت جوكتتي ما قاعدة إفراح حلقين أقول سحرير يا سهى Halo. Halo, udah guys sih. Halo, udah guys sih. Ifra, hafidah anak lu sehari-hari. واحد مدائن يعني ده جستها سيدا بعنينا نسمع خليلا أنا هاي مركا عطى سعد وليد عن فيدا يا برامش كا إن ودبنا جلسة خيب خادن دونه أنت وهذا كبا حيو ما دام خيبه وجود بيجي برامش كا إنه كوكو دجورنا قرده وده بعن waynu soo gabagabeyn doonaa oo markaas hal iyo laba dhageystay qora iyo yaani ma hada ayan janis ka siin doonaa bal dhageystaan khadka ku jira assalamu alaykum hello hello assalamu alaykum dhageystay asin khadka ayaa ka go'ay waxaan filayaa inuu dib ugu soo qayb qaadan doono intuu socdo barnaamijka dhageystaan sidoo kale asiga khadka ayaa ka sii go'ay waxaad mudaba dhageystayaasha durbaba khadka in yaani ama khadka ka baxay ama ka sii go'ay ان يعني ما هذا واو لو دي دنيا ما ها السلام عليكم يعني ما هذا انا وحان سو هسنا مقلوي انا سلام وحاروا ميل له سلام ميل له السلام نجا مكو إن سمارا سببت أن نقول سلامة معتها. إن أمتي مهمة في الدور ولا شيء
صح سي فعلا دادكو ادل معناها دادكو ادل دادكو ادل ولا على واسع أنا أرنتان أنا أرنتان متمدو بقى يجور متمدو من فين تادي سياسة ده خسنتها منا سياسة ده خسنتها منا متمدو وجور أرنتان أنا ما حد وحاجة روا ساحب تنمو أو سلامة أو إسكع عادية إن ولا تنمو أو إسكع عادية ما جاء نعب نعب ما لا سلام يا أنا ما جايب سلام يا Hola. Samara wa santa bos. Ah, sug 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 dengan sugan. Wala Samara mah dah diusah lo. Sudah dewa, apa mah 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 dul ko skuruf no mujuk tu. Ayya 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 ar da ar nak dambe so mah santa. Allah, orang orang musuk tu ada. Orang orang ni lu kulit tu musuk tu. Mana aku kira lu kulit tu apa hasil? Aku kulit rune umalik orang. Ni tu juga sih ada. Rune umalik. Macam aku dah. Lu mana usuh anak? Aku. Mana? Kali lah. Yang kita منا يعني سمارة ما هاد حرير جعل هذا الحين ذا. أنا غفتي هذا حرير نعب ما نقدر حمر سمارة نعب ما نعب الحين. هذا نعب ذي كل حين محاو سلام لا أذا مركا خفت أنا خفت كي جعش أو بوسو شرط ما هو. سمارة يعني سمارة عودة توك تنقلر تم فان توك نديار. أنا توك نديار مو هذا. إيه أنا أبغى واحد سنو سام في العالم. إيه خفت عودة حدير تا. خفت عودة حدير تا كي كله. ولا أبو كفتن لأ حاسوا مخلص محاو هذا دبالة سي ديجي وحاس إن ده دايرة مفندي أنا مل توكتن توكتن دايرة معا يجيني قفن سلامة يا مجر طوب بل سي آن كهر مري فرينتا آن هدا إني سو قرتي لقستانو حليها السلام عليكم مقعي قوة روضة أجوك تحافظة هرسيت وحان هل كان تهنية دلاشا وقدرية ولا شيء دقالي فرتون عبد الرحمن oo gabadh ugu dhalatay magaalada Muqdisho caasimadda dalka waxana leeyahay gabadhaasi waxa loo bixiyay 3 siham siham soo barbar oo noqotay dalka iyo dadka diinta anfacda waxana halkan ka salaamayay dhammaan asxaabteeda bay asxaabta city galab wanaagsan mahadsanid ramla ee aan wadaa taa ramla sidoo kale anaga in salaantaada mid lamada ayaan hawada ku soo marinayna ee aan kaga maatalinayna sida quruxdu badan ee barnaamijka aan nagala soo qayb qaadatay bal lagaystaha ugu dambeeya ee leenka ku jira in jaan iska siin doona markaa halo salaam aleekum dhageyste walaal magacaaga iyo halka joogto saara oo joogta xaafada intudaag saara soo dhow barnaamijka intudaag sida loogu dhageysanayaa haa iyo halkan yaa ka salaamaysa galabta waa isku dhigan yahay أنا يا مركا يعني والله اسفهمي كرتا ايدو اس دريمي كرتا يعني خوفك اني قال سلام ما هن ان خصم ما يعني ما قيس ان كودا واخ لكن انا حقيقه جرت وحي تهي ان يعني قلبيغا ايدو كلي كو جرت اسلام مركا ان هلكان سلاما دمشي ما قلاي وا سلاما اني غن اي دمشي ما قلاي وان سلاما يا ما قلاي ما لاي ما قلاي غودان غودان انت سين جعلنا مركا انو كو سو غبغبينو barnaamijka muusiga iyo salaamaha oo aad si toos ah markaasii aad uga dhageysanayseen warbaahintan City isla markaana aad nagala socoteen barta internetka aan ku leenahay cityfmsomali.com sida aad la socoteen barnaamijka waxa halkan si toos ah idin kala socodsiinayay waa Abu Kariyar anigoo ah Saare Cabdi Xuseen Saare wadani dhanka farsamada waa Mahad Joker dhanka kaamiradana waa Yusuf Abubakar inta aynu dib ugu kulmi doono saaxiibyal barnaamijkan iyo kiisaxigana waxaan idin kaga tageynaa sida iyo nabadgelyo bismillaah